یک نیمگے کپتان عبدالرسول، دومی نیمگا کپتان شکیل۔ گراؤنڈ توکا پترگا۔ بہت گراؤنڈ توکا برگا۔ مرچی بزاں چیزے شر فائٹ کن، شر وڑیا لوگ کن، ناما کن۔ One, two, three. Let's go! دومی ورے لیب چلگے، مرچی 15 ورے میچ فائنل۔ 46 ٹیم ءَ لیب کتگ، 44 ٹیم آؤٹ بوتا، دو ٹیم پش کپتا۔ شریں بال اور بانی یوتھ تربت بمقابلہ میر آباد۔ واہ شاٹ، چار گئے، خوبصورت شاٹ۔ مڈ وکٹ اور میدان کے بیچ سے 4 رن۔ 8 رن ءِ سرا آؤٹ بوتگا کہ پویلین ءَ۔ تو چاپا مبارک کنا مہمانانی۔ مئے مرچیگیں مہمان، مہمان خصوصی، نظر جان، گوں وتی ٹیم ءَ۔ آئی ہمراہ ناصر علی، ملک علی، محسن حسن، محسن حسن۔ تو ما سمجھاں کہ اے وڑیں چیز بہ باں بار بار، تاکہ مئے نوجوان نسل استیں، آ چہ غلط کاری یا کہ دگہ برائیں سودا چہ بچے۔ اسپورٹ ءِ مطلب انچو فائدہ ما گپ بجناں تک مئے ٹائم روت گپ آئی اہمیت نہ کٹی۔ تماشائیاں گوں دزبندی ءَ کہ ملا شیر جان ءِ گوں پرجوشیں چاپاں استقبال ءَ بکناں۔ 158 رن۔ 159 ٹارگٹ ہے۔ درست۔ دو گوں دو۔ آؤ، آؤ۔ ٹورنامنٹ ءِ مرچی فائنل، زبردستیں انتظامات، توجیل ءِ ہما سنگتانی کہ ہر وقت ءَ اے وڑیں مچانی توکا وتارا پشت نہ گیجاں۔ اور ہلاسیا، یک اوور ءَ لوٹی 42 رن۔ سوری، دو اوور ءَ لوٹی 42 رن۔ 12 بال، 42 رن۔ ٹورنامنٹ ءِ فیورٹ ٹیم ءَ۔ زبردست، زبردست لیب۔ یار جان، دوست محمد ءَ نہ صرف نظر آباد ءِ عوام، بلکہ تحصیل تمپ، مند ءُ تربت ءِ ہما مردم۔ یار جان یک سوشل ورکرے بوتا، پہ ہر کسی واسطہ، ہر کسی واسطہ ہمراہ بوتا۔ ما ہمینچو توصیف ءُ ستا بکنیں یار جان ءِ، منی خیال ءَ مروچی کمی۔ فروری 2016 ءَ، بزاں ہمے سال 2016 ءَ فروری ءَ مارا یلہ دات ءُ شت۔ یار جان دوست محمد ءِ فیملی ءِ منتوار ایں کہ مارا اے ٹورنامنٹ ءَ دات۔ یار جان مرحوم ءِ کستریں برات اعظم دوست، پتا دوست، تاجل دوست، عارف قریش، نظر جان عبدالنبی، وسیم عبدالنبی، حاجی نواز ءِ منت واریں کہ توجیل سرا بھروسہ کتا ٹورنامنٹ دا، اور شما درستاں دیت کہ توجیلا مرچی تا فائنل ءَ ٹورنامنٹ چون چلائیں، چے وڑ کت، درستاں نوں دیمائیں۔ توکل ءُ توجیل نامیں زندگی، واہگے مہرانی نامیں زندگی، واہگے مہرانی نامیں زندگی۔ آپریں توجیل کلیں سنگتاں، آپریں توجیل کلیں سنگتاں، گوں وتی جہد ءُ جپا ءُ ہزمتاں، گوں وتی جہد ءُ جپا ءُ ہزمتاں۔ توکل ءُ توجیل نامیں زندگی۔ نبیل، حفیظ، مزار، شاہد، نواز، عارف، ظریف، بالاچ، حسنی، عادل، لال، وسیم۔ ونر ٹیم ءِ کھلاڑی کپتان شاہ دوست کیا چہ گلزار واسطہ۔ او بہرحال زبردستی لوگ ءَ مرچی سک باز انجوائے کو، پدا ما باز باز۔